بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله وبركاته. إذا كما راكم تشوفوا اليوم عندنا درس جديد. هو درس يعني من البرنامج من الكتاب المدرسي صفحة رقم 115. الدرس هو على كما راكم تشوفوا هنايا لا فراز ا 3 كونستيتيون، إذن مكونات الجملة. اولا وقبل كل شيء، قبل التطرق الى هذا الاخر، نديروا لمحه وجيزه على الجمله. نعرفوا باللي الجمله في الفرنسيه كاين اولا بما يسمى لا فراز سامبل، الجمله البسيطه، مثلها مثل اللغه العربيه تتكون من الفعل الفاعل والمفعول به. في الفرنسيه نقول جروب نومينال سوجي، جروب فيربال. جروب نومينال سوجي اللي فيه سوجي يعني الفاعل، والجروب فيربال اللي هو عبارة عن فيرب يعني الفعل زائد سي او دي مفعول به مباشر، و سي او اي مفعول به غير مباشر يعني سي كومبليمون دوبجي انديريكت، كومبليمون دوبجي ديريكت. اذا هذا فيما يخص لا فراز سامبل في اللغة الفرنسية. مثلا بابا lit le journal. أبي يقرأ الجريدة. بابا سي لو جروب نومينال سوجي يعني الفاعل. lit le journal سي لو جروب فيربال. lit سي لو فيرب. le journal سي لو سي او دي مفعول به مباشر. هذا كي تكون الجملة بسيطة. إذن la phrase simple est constituée de deux groupes, le groupe nominal sujet et le groupe verbal. sujet يعني الفاعل، le groupe verbal G هي groupe، V هي verbal، تتكون من الفيرب اللي هو الفعل، والسي او دي يعني مفعول به، سي او دي او سي او اي يعني مفعول به. إذا هذا بالنسبة للجملة البسيطة. دوتر فراز يعني جمل أخرى تقدر تتكون سون كونستيتيو دو، تقدر تتكون من نفس المكونات تاع الجملة البسيطة اللي هي الجروب نومينال سوجي جروب فيربال، بالإضافة إلى الجي بي. جي بي يعني جروب بريبوزيسيونيل. جي سي لو جروب، بي بريبوزيسيونيل. واش معناتها جروب بريبوزيسيونيل؟ هو اللي نلقاو فيه لو سي سي تي يعني لو كومبليمون سيركونستانسييل دو طون الزمن، لو سي سي ال يعني كومبليمون سيركونستانسييل دو ليو يعني المكان، le CCM le complément circonstanciel de manière يعني الحالة اللي قام بها لو سوجي بهذا الفعل. إذن هي لا le CCT c'est le complément circonstanciel de temps, le CCL c'est le complément circonstanciel de lieu, le CCM c'est le complément circonstanciel de manière. نفهموا أولا واش معناتها لو جروب بريبوزيسيونيل. لو جروب بريبوزيسيونيل أو مجموعة الجر، يعني إذا حبينا ترجمة حرفية بريبوزيسيون هي حرف الجر، معناتها بريبوزيسيونيل جروب بريبوزيسيونيل مجموعة الجر، أو الظرف. الظرف يعني الظرف اللي وقع فيه الفعل، سواء كان ظرف المكان اللي هو سي سي ال، أو ظرف الزمان اللي هو سي سي تي، أو ظرف الحال اللي هو سي سي ام. إذا كيفاش نتعرفوا على السي سي تي يعني ظرف الزمان؟ وذلك بطرح السؤال كون. كون معناتها متى. كي نتعرف على الزمان وقوع الفعل on pose la question quand. le CCL يعني complément circonstanciel de lieu المكان نستدل عليه بطرح السؤال où يعني أين. أما le CCM complément circonstanciel de manière on pose la question comment يعني كيف.
إذا لو سي سي تي نقول متى قام الفاعل بالفعل. quand le sujet a subi l'action. Le CCL نقولوا où se passe يعني أين قام الفاعل بهذاك الفعل. où se passe l'action ou la scène. Le CCM يعني comment il a fait هذه l'action. كيف قام بهذا الفعل. إذن كيف. وهنا كملاحظة لو جي بي يعني لو جروب نومينال لو جروب بريبوزيسيونيل اللي هو ظرف الزمان أو المكان أو الحال peut changer de place dans la phrase. يعني ماشي شرط يكون في الأول دائما أو في الأخير دائما. يقدر يكون في الأول يقدر يكون في الأخير تاع الجملة أو في الوسط. هنا عطيتكم أمثلة. عندنا مثلا maman achète des légumes. هنا كما رانا نشوفوا c'est une phrase simple. جملة بسيطة متكونة من ماش من الجروب نومينال سوجي يعني الفاعل اللي هو ماما هي اللي اشترت الخضار. إذا هنا جروب نومينال سوجي. ماما في كوا. ماما في كوا. لكي نستدل على الجروب فيربال ولا على الفعل نقولوا في كوا. ماما اشيت. دونك اشيت كوا. اشيت دي ليغوم. معناتها اشيت دي ليغوم هو لو جروب فيربال تاعنا. achète c'est le verbe. achète quoi? achète des légumes c'est le COD. complément d'objet direct. شوفوا هنايا نفس الجملة maman achète des légumes ce matin. إذن هنا إضافة. أمي اشترت الخضار هذا الصباح. نفس الشيء. إذن أمي c'est le groupe nominal sujet يعني الفاعل. achète des légumes c'est le groupe verbal. achète c'est le verbe. des légumes c'est le COD كما في الجملة الأولى. هنا عندنا إضافة. شنو هي هذه الإضافة؟ ce matin هذا الصباح. إذن هذا الصباح ماذا تمثل؟ تمثل الزمن. تمثل الوقت. نقولوا maman achète des légumes quand. متى. أمي اشترت الخضار متى. quand ce matin. معناها ce matin هو لو كومبليمون سيركونستانسيال دو طون. إذن هو زمن وقوع هذا الفعل. يعني متى اشترت. إذن لو طون هنايا عندها علاقة مع الفعل. يعني لو طون يبين لنا متى وقع هذا الفعل. متى قام الفاعل بهذا الفعل. توجور لو سي سي تي لو سي سي ال لو سي سي ام عندهم علاقة مباشرة مع الفعل اللي هو في الجملة. يعني لو سي سي تي يقول لنا زمن وقوع الفعل. لو سي سي ال تاع اليو المكان يقول لنا مكان وقوع الفعل. ولو سي سي ام يقول لنا الكيفية التي قام بها الفاعل بهذاك الفعل لا مانيير. إذا لو سي سي تي هنا عندنا هو ce matin يعني الزمن. شوفوا لا دوزيام فراس. ce matin maman achète des légumes. شوفوا هنا ce matin اللي هي لو سي سي تي اللي هي الزمن كانت هنا في الأخير. هنا نقدر نحطوها في الأول كما قلنا لو جي بي اللي هو ظرف الزمان ولا المكان ولا الحال يقدر يغير المكان. يقدر يكون في البداية أو في النهاية ما يهمش. أو حتى أحيانا في الوسط تاع الجملة. إذا كما تشوفوا هنا نفس الجملة. هنا الزمن وقوع الفعل كان في الآخر تاع الجملة. وهنايا في البداية تاع الجملة. يعني ما راحش يتغير المعنى تاع الجملة تبقى هي سواء حطيته في البداية أو في النهاية سي سي تي ولا سي سي ال ولا سي سي ام. خاصة سي سي تي و سي سي ال. إذن ce matin c'est le CCT. maman c'est le groupe nominal sujet. achète des légumes c'est le groupe verbal. achète c'est le verbe. des légumes c'est le COD. شوفوا جملة أخرى. mon père va au travail. أبي ذهب إلى العمل. إذا qui va au travail؟ mon père. qui هو السؤال اللي نطرحوه باش نستدلوا على الفاعل على لو سوجي. qui va au travail c'est mon père qui va au travail. معناتها mon père هو لو سوجي يعني groupe nominal sujet. mon père
Que fait mon père? Que fait mon père? Mon père va au travail. Va, c'est le groupe verbal. Bien le verbe tout simplement. Le groupe verbal يدخل معه فقط COD و COE. هذا مكان. Le CCL, CCT و CCM خاطئ. يكون في groupe واحد آخر. هنا نشوفوا mon père va où? On se pose la question où? يعني أين؟ où؟ يعني أين؟ où معناتها راحنا نستدلوا على le lieu يعني المكان. Alors نقولوا mon père va au travail. Au travail c'est le CCL. يعني le complément circonstanciel de lieu. lieu هو المكان. Mon père va au travail. Mon père va où? On se pose la question où? هنايا maman achète des légumes ce matin. نطرحوا السؤال quand? متى؟ متى أمي ذهبت تشتري الخضار؟ هذا الصباح ce matin. وهنايا mon père va au travail. Mon père va où? أين يذهب أبي؟ يذهب إلى العمل. Au travail donc c'est le lieu يعني le complément circonstanciel de lieu. قلت لكم دائما le CCL le CCT le CCM عندهم علاقة مباشرة مع الفعل يعني le CCL كما كتشوفوا هنايا الكومبليمون تاع المكان تاع le lieu يقول لنا متى وقع الفعل أين مكان وقوع الفعل يبين لنا مكان وقوع الفعل. Le verbe va هنايا يقول لك باللي il va au travail. Le CCT يقول لك متى وقع الفعل يعني quand est-ce que maman achète des légumes? Elle achète des légumes ce matin. عندنا هنايا en été je vais à la plage. En été je vais à la plage. نفس الشيء je vais à la plage. إذا نشوفوا en été quand متى en été c'est le CCT يعني زمن في الصيف en été معناتها في الصيف. je c'est le groupe nominal sujet عبارة عن pronom personnel. vais je vais c'est le groupe verbal ou bien le verbe. à la plage je vais où? أين غادي نروح أين سأذهب? je vais à la plage. on se pose la question où هنا quand donc où يعني à la plage هنا عبارة تدل على المكان يعني مكان وقوع الفعل يعني CCL. كما كتشوفوا هنايا جملة فيها 4 مجموعات 4 groupes. le groupe plutôt 2 groupes ou 2 groupes 3 groupes. le groupe nominal sujet و groupe verbal الأساسيين في الجملة. ثم le GP le groupe prépositionnel فيه زمن وفيه المكان. l'élève travaille attentivement à l'école. l'élève travaille attentivement à l'école. qui travaille attentivement à l'école؟ من الذي يعمل يعني بجدية في المدرسة؟ l'élève. معناتها l'élève هو le sujet تاعنا groupe nominal sujet. l'élève fait quoi؟ ماذا يفعل هذا le sujet؟ il travaille. il travaille c'est le groupe nominal plutôt groupe verbal. comment travaille l'élève à l'école؟ كيف يعمل تلميذ في المدرسة؟ il travaille attentivement يعني هنايا حال كيف هنا يقولنا كيف يقوم الفاعل بالفعل يقوم به attentivement. comment كيف معناتها هنا CCM. l'élève travaille attentivement où؟ وين يعمل التلميذ بجدية؟ في المدرسة. où يعني CCL. إن شاء الله تكونوا فهمتوا. بسم الله الرحمن الرحيم. إذا نواصلوا. je retiens. أحتفظ. à la campagne est un groupe prépositionnel GP. G c'est le groupe P prépositionnel. c'est un complément circonstanciel de lieu يعني مكان. il répond à la question où يعني باش نستدلوا عليه بالسؤال أين où. depuis ce rêve منذ ذلك الحلم est un groupe un GP complément circonstanciel de temps qui répond à la question depuis quand يعني متى. sérieusement est un complément circonstanciel de manière. il répond à la question comment. le complément circonstanciel est en général un groupe prépositionnel يعني
هذا كومبليمون سيركونستانسيال يعني تاع سيركونستانس يعني ظروف تقدر تكون زمن مكان او حاله. هو عباره عن مجموعه جر كما نقولوا groupe prépositionnel GP. Le complément circonstanciel de manière est souvent un adverbe de manière. يعني الكومبليمون المختص بالحال هنايا بالحال هو في غالب الأحيان عبارة عن ظرف الحالة. Remarque, le groupe prépositionnel GP peut changer de place يعني نقدروا نصيبوه مع الأول في بداية الجملة أو في آخر الجملة. نشوفوا هنايا بالخط مع جو ميكزيرس أتدرب. شوفوا هنا عندنا ان تابلو فيه 3 كولون. لا كولون الاولى فيها سي سي تي يعني كومبليمون سيركونستانسيال دو طون الزمن، الزوجه سي سي ال يعني كومبليمون سيركونستانسيال دو ليو المكان، والثالثه سي سي ام كومبليمون سيركونستانسيال دو مانيير. قال لك كومبليت لو تابلو سويفون يعني نملؤوه بهذا لو سوار لو شا جات لي سوري او فون دو لا رويل. لو سوار ديجا عبارة تدل على الزمن معناتها سي سي تي لو سوار. جات لي سوري او اين وين راه يعس فيهم او فون دو لا رويل في العمق تاع الشارع في اخر الشارع. او فون دو لا رويل هو سي سي ال. de la ruelle. Il partira bientôt. bientôt تدل على الزمن. Il partira bientôt où? Il partira à la plage. Donc à la plage c'est le CCL. Avec ses parents. مع والديه. Les pompiers font leur travail courageusement. يعني رجال المطافئ الحماية المدنية يقومون بعملهم بشجاعة. courageusement معناتها بشجاعة. كيف؟ comment ils font leur travail. ils le font courageusement. courageusement راه توصف لنا الحال تاع الفعل، راه يقول لك باللي راه يقوموا به بشجاعة. donc courageusement هو ظرف الحال يعني سي سي ام. إذا courageusement. Les pompiers font leur travail de jour et de nuit. متى يقومون بهذا العمل بشجاعة؟ في النهار أو في الليل. إذا de jour et de nuit c'est le CCT. de jour et de nuit. Le chauffeur conduit son camion avec prudence. السائق يسوق الشاحنة تاعه بحذر. avec prudence. comment كيف يقوم بسياقة الشاحنة تاعه بحذر. avec prudence معناتها بحذر. إذن avec prudence c'est le CCM. avec prudence. وبهذا ننتهي من هذه الصفحة. إن شاء الله تكونوا استفدتوا. من بعد نلتقي إن شاء الله في صفحة 80. والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إذا نواصلوا. Je retiens. أحتفظ. La campagne est un groupe prépositionnel GP. G c'est le groupe P prépositionnel. C'est un complément circonstanciel de lieu. يعني مكان. Il répond à la question où. يعني باش نستدلوا عليه بالسؤال أين. où. Depuis ce rêve. منذ ذلك الحلم. est un groupe, un GP, complément circonstanciel de temps, qui répond à la question depuis quand. Yani meta. Sérieusement est un complément circonstanciel de manière. Il répond à la question comment. Le complément circonstanciel est en général un groupe prépositionnel. Yani هذا complément circonstanciel يعني تاع circonstance يعني ظروف تقدر تكون زمن مكان أو حالة. هو عبارة عن مجموعة جر كما نقولوا groupe prépositionnel GP. Le complément circonstanciel de manière est souvent un adverbe de manière. يعني الكومبليمون المختص بالحال هنايا بالحال هو في غالب الأحيان عبارة عن ظرف الحالة.
remarque le groupe prépositionnel GP peut changer de place يعني نقدروا نصيبوه مع الأول في بداية الجملة أو في آخر الجملة. شوفوا هنا بالخط مع جو ميكزيرس أتدرب. شوفوا هنا عندنا ان تابلو فيه 3 كولون. لا كولون الأولى فيها سي سي تي يعني كومبليمون سيركونستانسيال دو طون الزمن، الزوجة سي سي ال يعني كومبليمون سيركونستانسيال دو ليو المكان، والثالثة سي سي ام كومبليمون سيركونستانسيال دو مانيير. قال لك كومبليت لو تابلو سويفون يعني نملؤوه بهذا لو سوار لو شا جات لي سوري او فون دو لا رويل. لو سوار ديجا عبارة تدل على الزمن معناتها سي سي تي لو سوار. جات لي سوري او اين وين راه يعس فيهم او فون دو لا رويل في العمق تاع الشارع في اخر الشارع او فون دو لا رويل هو سي سي ال. de la ruelle. Il partira bientôt. bientôt تدل على الزمن. Il partira bientôt où? Il partira à la plage. Donc à la plage c'est le CCL. Avec ses parents. مع والديه. Les pompiers font leur travail courageusement. يعني رجال المطافئ الحماية المدنية يقومون بعملهم بشجاعة. courageusement معناتها بشجاعة. كيف؟ comment ils font leur travail. ils le font courageusement. courageusement راه توصف لنا الحال تاع الفعل. راه يقول لك باللي راه يقوموا به بشجاعة. donc courageusement هو ظرف الحال يعني سي سي ام. إذا courageusement. Les pompiers font leur travail de jour et de nuit. متى يقومون بهذا العمل بشجاعة؟ في النهار أو في الليل. إذا de jour et de nuit c'est le CCT. de jour et de nuit. Le chauffeur conduit son camion avec prudence. السائق يسوق الشاحنة تاعه بحذر. avec prudence. comment كيف يقوم بسياقة الشاحنة تاعه بحذر. avec prudence معناتها بحذر. إذن avec prudence c'est le CCM. avec prudence. وبهذا ننتهي من هذه الصفحة. إن شاء الله تكونوا استفدتم. من بعد نلتقي إن شاء الله في صفحة 80. والسلام عليكم ورحمة الله وبركاته.